سلام علیکم دوستان عزیز. درباره تربیت کودک گفتیم یک بار امین یک تخیش شما در پیش مادر رحمتیم دخترچش همین خیلی جان کرد زدنیش که مادر رحمتیم گفت که چی کودک میترسونی میزنی، چی کودک زدنی هستی، کودک برای زدن تولد کرد میکنین، کودک برای زدن که تولد کردنی باشه نکنین تولد. شما آیا دیدین در اونجا که مثل من کودک کما زده باشم چی کرده باشم خیش نزدیک مادر که نمیگم که چه خیش من خیلی مادر رحمتیم باز گفتن که دیگه شما دیدین که من کودک کما زده باشم جنگ کرده باشم یا که دست برداشته باشم یا که ترسونده باشم چی باش میخوام میکنه که مادری شما کار کردگی و اگر شما که مادری ما عمر زدگیه خیلی مادر زدگی باشه معنی نداره که شما کودکتون بزنید. کودک مادر برای زدن به دنیا نمیاره. مادر رحمتیم خیلی بفهم نشون که برای زدن کودک به دنیا ما نمیاریم. ما کودک به دنیا میاریم که مهر محبت دیم، مهربانی کنیم، با مهر کلام کنیم تا اینکه در پیری ما رو دستگیری کنه. مادری من رحمتی 5 کودکش که از دست که دادگی بود بسیار نسبت فرزند مهربانی سخت داشتن و انسانی که کودک از دست دادگی نیستن البته که به قدر کودک نمیرسن و خصوصا آدمایی که میخواد بیت تبوات به هیچ چی میخواد کودک به دست میارن که چقدر کودک میزنن. من همین سالی گذشتگی در وطن بودم در یک عائله مهمان شدیم کلنشون همی کودک که میزند تصمیم خطی پیشانی کودک هم خیلی میکفه پوست میکنه بگیم خون نمیخواد میره و ما گشتم گفتم سینیم کلنشون که شما گفتم کودک هم خیلی بیت تبوات به هیچ بدینیو تولش امید داشتگین بدنی وارد گفت برای هم خفتن به قدر کودک نمیرسیم. اگر شما کودک مثل می گفتم 20 سال انتظار میشنیم با کودک دیگه خیلی تربیت میکردین. کسی که به استانی به دست میاره که میشه به استانی کودک دار میشه و بیت یگون تابت و کودک هم خیلی زده کلام میکنه خیلی میزنن که کودک هم خیلی ترسانچه که خیلی بد پدر مادر بد میدگی به بوی میرسن. انا مادری من که 5 کودکش که دست دادگی بود همه ما باقی مونده فرزنداشون که به مهر که کلام کردن و هم ما به قدر مادر پدر مادر ما در پیشون رسیدگی. بله وقتی که فرزند انسان از دنیا میگذره وقتی که انسان نه مادری من فرزنداش از دنیا گذشت میسون با مهر محبت کلام کرد نزده و نترسونده و چی میگن نه هراسونیده به هراسون بیچی مثلا این ما 20 سال پس فرزند داشتم فرزندم میزونه نمیزنم جنگ نمیکنم میترسم دست نمیبرم بسش. این گونه انسان ها به قدر فرزند میرسن. اون انسان هایی که مثل ما گفتم که مثل اونا مهمون در رفتیم که کلانشون کودک زد خیلی این گونه انسان ها با آسانی کودک مثل کامل دار میشن تولد میدن بعد اینو میارن این گونه انسان ها با فرزند بعد میزنن بعد سرش میکفونن بینیش میکفونن. من طرف شدم که یکی هم خزانی که میگه که در نامه کور اتاق دانشگاه هم خزانی گفتم تصمیم قطعی چشم کودک بزنید چشم کودک ایستش پرا بعد چی کاری جنایتی برای دیل جنایتی میکنم هسته اوچکو کده بده مو اکرانی تلفنش ویران کرده. آخه من گفتم دخترچه مایده بود تلفن قیمتی مرا در آب افتونده کودکی من گرفتم کودک من با آفرین گفتم کودک من یکان نترسوندم نه جنگم نکردم. بعد اومد تلفنی بعد چی میگن عادی خریدم که کودک مثل که کودک تلفن عادی رو نمیگیره که بزی مثل سی و اینو که بلند من کودک گفتم نزدم جنگ نکردم نه خب برای اکران کودک بگیریم خیلی بعد تصمیم بزنیم. ما دختر من گفتم حکایت بود یک نیم سالگیش تلفن دا آب افتاد تلفنی قیمت بود ایمن نوکیا چی داشت 3G داشت $200 خریدگی بود سال 2010. ما کودک جنگ نکردم زدن و سویسته آفرین گفتم دختر جان. بعد تلفنی عادی خریدم تا مکتب روی دختر من تلفنی عادی قدیمی گشتم که با عقل شب کنم بعد تلفن گرفتم. بعد وقتی مکتب خونش با تلفنی چی اینترنت گرفتم برای که در مکتب ما معلمه گروپ داشتیم برای هم با من تلفنی اینترنت دار خریدم. یک جا میسته مثل انسان مادر خودش گناهگارم هسته مثل من گناهگارم که تلفن در پیش کودک مونم گیرد آب افتونده و این گناهگاره که کودک تلفن داده کودک چی میخوازی میزنی. من این حل کردم که مثل تلفن عادی خریدم تا اینکه کودک مثل تلفن عادی ده تعجب آور نیست ولی این اینترس تلفن عادی. بله میگه منم زن تو هم زن نون بخور چی بزنم میگه این زبان تاجیکیه زنها حرف میشن. لیکن مادرای محترم التماس کودکاتون برای تلفن نزنین. تلفن رو در بلندی مونید در جمعونی که کودک نتونه گرفته یا که مثل ما در پیش که مون گرفت افتون نزنین شم آفرین ماشاءالله بگین شم موچش کنین کودک میره بازی میکنه و کودک نمیدونه که مثل که چیکار کرده است و کودک خود میگه که کار چی اشه براش این عجیبه
духтарчам гирифт рӯи сатили опар телефона бозӣ кард телефона дирбо. Телефона пеши усто бурдам гуфт ки аппаи телефонто тамоман дигар ба кор намеравад. Бале, кӯдако дар таъҷубовар ҳар чӣ ки дар пеши чашмашон мегиранд истифода ё ки дар об мепартоянд бозӣ мекунанд ё ки лоиқат барое ки олами кӯдако гуфтагиям ки олами кӯдако олами худшон доранд. Мо чӣ хеле инсонҳо олами худшон дорем, кӯдакам олами худшон доранд. Барои ҳамин касе ки бо мегӯям кӯдака ба осонӣ ба даст меорад, чиққар кӯдака мезада, ситам мекарда. Чизе ки ма дар ҳаётим дидагием. А касе ки интизор мешавад ба кӯдакаш мисол аз дунё меравад, баъд дер кӯдакдор мешавад, ки чанд кӯдакаш аз дунё меравад, ба кӯдакҳои дигараш мисол мемонад, ва кӯдакҳоро ҳамчун гаварак чашм калон мекунад. ин он чӣ ки ҳақиқат аст ба шумо гуфта истодам. Ман мегӯям шумо ҳақиқат ки чизи ҳақиқате аз чизи ҳаёт ба шумо мисол меорам. барои илтимос кӯдакотона назанед, ҷанг накунед, фаҳмонед. модар ҳамати ман мегуфт ки кӯдаки ба хубӣ агар нафаҳмад, ба гандагӣ ҳеҷ вақт намефаҳмад. кӯдако ба хубӣ мефаҳмонед. мезанед мегӯяд ки дар номади кор отала дар нонаш як ки мезанед ки як биниш мешканад, чашмаш мисол мепара меша, биноиш мисол кур мешавад ҳаста, ё дандонаш мешканад, ё як ҷошо маъин мекунед. ба худо мисол як ҳаёт баъд азоб мекашед. кӯдак агар як ҷойдар кунад, модар хона барокам ҳаста, температура кунад ягон чӣ. ва вақте ки як узвушро заден, маъюб карден, як ҳаёт ба дигар шумо худтона дуои лаънат мекунед ки дастакҳои очат бишканад ки чӣ ба кора ман кардам халас. бале, мисли ки ӯ як кӯдак дар мошини модараш падараш менависа, падарҷон ман туро дӯст медорам. меяд дастои духтараш ба сулан мезанад. мебаранд дастои кӯдак айбани даст мебаранд мепартоянд. Ба падар мебиям мебинем ки дар мошинаш нависитагӣ аст ки падарҷон ман туро дӯст медорам. дар сари ғазаб. ғазаб боло шудан дар кор нест. пайғамбар саллаллоҳу дар ҳадис омадагӣ ки беҳтарин уммати ман касе аст ки ғазабро фурӯ мебарад. беҳтарин шудан осон нест, лекин кӯшиш бояд кунем ки беҳтарин шавем. хаста бинед мард дар вақти ғазаб кӯдакша зад бурдан айбанди даст кӯдакша дасташо бирда. бо кӯдак мегӯяд ки падарҷон ман агар дастон босоз шавам дигар корро намекунам мега. ки вай навистагӣ буда ки падарҷон ман туро дӯст медорам дар мошини падараш. намехел панду насиҳатҳоро барои шумо гӯш кунед ва риоя кунед, амал кунед. не ки гӯш кардем ай гӯш даромад, ай гӯш буромад рафт. фаҳмо модарони азизи муҳтарам, инчунин падарони азизи муҳтарам, ба шумо дахл дорад ин насиҳатҳо. Ина дорам аз шумо.